پتو متنو یک کڑکڑم زید خلقو مخ کے خڑکڑم ورت د کلی جرگی پڑکڑم اشنا دخ پلا لا سمڑکڑم پک مسترگو بمی قبر لرازینا دغه د کور دا د کو صدا دا ستاسو چم ستاسو محل دا راوست تالم جرگا دا زما استا یاری پسدا تشین غمی گوتی زاری در تکوما او پچا ودان بکلے کوروی زڑ میں پتا پسی نسکوروی نیم خبر کزڑتی توروی د زور ورو بس زوروی د جانان خپلنا مردی دان رازینا کلو کے دنگ خکارے گیارا لاچی لون خکارے گیارا ماتا گل رنگ خکارے گیارا او چاہتا بسنگ خکارے گیارا ما دے سپلو لنو کرانی ولی دینا خلق زدے پکر بیمار کڑم د گڑنگونو یہ گزار کڑم زبت خپلا شمل زار کڑم ما ویل نر سڑے بیار کڑم د ڈبگری پیجڑا گالو واوڑے دا زی خپا پا کبر نیم ستڑے یز پا قدر نیم زڑ صبرم تی صبر نایم ملگر استاسو خبر نیم زخو پا دیر دل جانانا اختیما د ډیر خیالا بجانان ماتا ویلے شازاد ملنگا ملنگ ډیر میں یاد دے او خراز ملنگا ملنگ ډیر میں یاد دے